جيل لوش من سنة سوكر لي هذا مركو نيك جيل شو أكيله هاي مركي تالي مركي طبنت هاي مركي لالطه وتولي لوما كلاطه مجا أساسا لوجو مجا عبا أما مجا أحمد حيد نوالي رواسو أرجنه مجا أساسا أه هراء لما أنا بديحه وكوكب بلا بهاي وكوكب بلا بهاي لما جع مركوية هاي مركوية هاي مركان ساس وقري إنه هل كان بديح دي سؤال كان مديك دي سؤال مركان مجا أساسا هو بديحه وهل كوكب بلا بهاي أه مجا عاس بديحه كي وكل ما ذو شغل لما نهي مجع كواد وبدحجة بمجع لويقان مجع مدحيد مجع أساسا لويقانه هدي وكل ما ذا شغل أوكي مجع كله مديك تحجة وك أصلا وكب اللوضه شغل كله لابد الشغل مر قارهو سلاح كرا مر اسخلاف كران marka magaci la maanaha aha ee xawahay oo laba oo ahay lamaanaysa isu saaray ki hore oo bidixdi xigay shaqal ku dhamaaday ki kalna shaqal ka bilowasina laba shaqal ayuu ka bilowday okay sida ilma adeer ilma adeer ilma adeer hadaan xariiq loo dhaxeysiinin markaas aan dhilahay ha waxa khasab ah in la kala gooyo ilma adeer la kala qasab oo xariiq loo dhaxeysiiyo qasab waayo suuragal ma aha in inta la isku laro oo la isku xira ula jeedna ama la isku daro lagu dhawaaqo oo uu ka soo baxo eray la yaqaano oo ka mid ah afka Soomaaliga ama maba lagu dhawaaqi karaayo hadaan midkan waxa weeye eray la yaqaano oo eray aan la aqoonin buu hadii lagu dhawaaqo eray la aamin buu noqonayaa ama eragaas labada shaqal ee kala duwan oo waxa wahay ay ka horeey kan dambaba ay waxa wahay ay ka kala bilowdeen ma lagu dhawaaqi karaayo waxa uuna u qormayaa markaas sida ku cad tusaha shaxda ku jira marka waa laba xaaladood mar hadii labadi magac amba laba arag labadi magac laba shaqal ay ka bilowdeen laba xaaladood buu noqonayaa ya imma markii lagu dhawaaqo inuu noqdo eray aan la aqoon Soomaaliga ku jirin qodob way ya imma ma lagu dhawaaqi karin baa way markaas okay u kale marka magac saleed lagu diray magac saleed kale way wala magac saleed caadi ah xakamida ilmo waa magac ilma adey amba ilmo waxa xirta dhe ilmo waa magac caadi soo ma adeerna magac caadi way wa wujada calaamada dhax dhigna waa waxa way ku dartaas soo ma hadii aan ku darta la gelin ee la isku daro waxa noqonay ilmaadeer buu noqonayaa erey ilmaadeer la yiraahdo Soomaali ku jirna ma jiro ilmaadeer erey la yiraahdo Soomaali ku jirna ma jiro si hadaba eragaas oo afkeena ereyan ku jirna uu noqonin waa inaan xariiq u dhaxeysana markaas adana ilmaadeer saas uu noqonayaa marka xariiq waxa keenay waxa way san uga badbaadin ereyan la qoonin afkeena ku soo darno waa inaan xariiq u dhaxeysina okay kaas waa labadii shaqlo islaawaya laba shaqlo islaawaya ku Soomaan ilmaadir waa laba shaqlo Soomaan laba awood Soomaan laba shaqlo islaheen baarki doona marka oo lagu dhawaaqi karo marka mar hadii laba shaqlo islaheen lagu maba dhawaaqi karo ba waxa kamida magac saleed lagu diray magac faleed kale waxa kamida baqti afuf baqti magac waay afufidna waa falki waay Soomaan marka labadan shaqal lagu ma dhawaaqi karo ma lagu dhawaaqi karo arkaysa ma baa lagu dhawaaqi karaa tii hore waa lagu dhawaaqi karaa mugti kan ma baa lagu dhawaaqi karaa waana isku magac lamaana weeya saa darteed
وحقصب نقال إن مركز إن رهنو بختي إن رهنو عفوا بخفي ما بختي ويا وو وكمبيوتر كخلدي بختي منو كسحب بختي أفوف ويا بختي أفوف ويا أوكي بختي أفوف أرجع في الصومالي بختي أفوف محلو يقان مر أي بختي أفوف حاون غانا يا فيديو الصومالي نفتي زعاب نفتي زحورها مكتئ إن اللي يقان لغة مرمى مكتئ بختي أفوف فيري أف الصومالي حد قرنيسا أفكين مرجعي سميغا واي ارغ waxaa laga yaaba mi waxba u yaqaanay ariga waa la qaada ma wax kale loo baxsho marka wax kale la sii marka miiga magac ay ugu yaqaanin maxuu ahaa haye ya haye ha ergas waa laga yaab lahajood in kala duune degan in kala duune waa laga yaab somaan waxa la yiraahdaa baqti afuuf waxa la yiraahdaa carub oo ambiliis dhamaan baa dhalahaaya ambadada dhicis amma dadan noqdo ama dunyaha noqdo somayn markaas waa la dujiya waa la kool kooliya waa la sif gooni loo xanaaneeyo somayn marka waxa leeyahay qofka marka miiga ku arki jiray xoolaha marka waxa leeyahay war waxan xool naqmay baqti afuufaatay naga dhaaf wax baqti way naga dhaafay leeyahay marka waxa afuufisid oo aad xanaaneysid waxa waxan noqonaya ma iska dhaafay lagu leeyahay marka waxaas aan waxba noqonaynin qofka buunbuuninayo kool koolinayo baqti afuuf leeyahay macnaha waxan waxa noqonaya wax ka dhigaysa macnaha marka hadda waxa loo qaato marka waxa wax noqonina wax ka dhigaysa loo qaato marka arig laakiin asal meesha ku bisaas wey anu dhicisa oo lisliyahay hadii xogaa la xanaaneeyo waxbu noqonaya taas ku yimid marka marka ereygi marka hadii saas ay talabada shaqal ay yihiin ma lagu dhawaaqi karo marka marka waad arkaysaa labada shaqal midna erey aan oqoonin afka ku jiran baa soo baxaya midna laguma dhawaaqi karo marka taasna way caddahay okay okay magac salad tusaale kale magac salad lagu daray magac faleed kale weyn waaye arag waa laba shaqalo isla soomaan haddii aan ka bixino balaas aan ka bixino waayaarag buu noqonaa waayaarag erey la yihaah waayaarag af soomaali kuma jiro waayaarag oo saas u qurmaysa af soomaali kama ku jiro idan marhaba hadduusa af soomaaliga ku jiro erey noocaasa waxa qasab noqonaysa inaan xariiq u dhexaysiino marka waaya waxa waaye waayo iyo waaye labada waa la yiraha shaqalku isbedela waxa dhib baan lahadya marka markaas qasab waxaa marka xariiq loo dhexaysiya markaas taasna waa laba shaqol isla wey amaba isbedeli karta wey okay haddana u kale magac saleed lagu daray magac saleed kale wey xidiga aqoon xidiga aqoon waa taqaani waa qofka xidigiisa yaqaano soomaalidu dad baa jira xidigaha yaqaana hadda mar dhow buug baa soo bixi doona inkastuu carabi ku qoran yahay uu qoray faarax aqar uu qoraya soo bixi doona oo cilmiga xidigiisa ugu horreeyey uu ka qoray si soomaali utaqana waa ka sheekeynaya xidigiiska marka waxaa la yihaahdaa miiga waxaa laga yaqaanaa dad baa jira waxaa ku shaqaystaa jira caana marka xidigahaasuu xisaabsanay asugu walla ima waxaa leeyahy caawa wiilba ay dhashay wiilkaas ka waran xaldhab xidiga fiira moogtahe wuxuu leeyahay wiilkaasu wiil nasiib la noqdo xidigaasi bishadi isla fadhiisteen wiil nasiib la noqon doonaa amba waxaa la dhihi doonaa hadday gabartay sii gabadhi tafadhiigoo kale waxaa la dhihi doonaa hoogii halaaga gabadhaas laga dhexi doona ragga isku leeyi doona tafadhiig ba saas ada layli moogta qasida tafadhiigo waxa waaye jaamac cumar ciise qoray gabar qabaa isku laayan aheyd marka marka dhinac xun dhinac sacba xidigu way sheegaan marka saasay soomaali u taqaana marka marka xidiga aqoon ninkaasa la yihaha marka marka erega fiiri haddaan ka bixino balaasa muxuu noqonaya xidigaaqoon buu noqonaya xidigaaqoon af soomaaliga kuma jirto markaysa xidigaaqoon af soomaaliga maba ku jirtaba marka sidaa darteed waxaa qasaba inaan kala goyno dhan xidiga aqoon saas loo kala goynaya marka okay taasa middaas okay waa aragtaas okay u kaale haddana xidiga aqoon waa sheegnay waatan kalena in waxaa weeye magac saleed lagu daray magac faleed kale wadkii arag
ودكي أرق صومال بحيتر هذا نو وين ودكي سوايا غانا قف مركو وايل نقضو مركي إن موت كسور لو يهي حالة لو حاجر تقف أغان سلا جرت أوليه بسوا أنا يعني هو حوا هاي واسع أوليه وانوليه يا مرك مرك صومال بحيتر هذا نيك ودكي أرقوا عليه را مركز مركا ويت كي أرقوا لا بشغلك لدون صومان لا بشغلك لدون لومر دواقي كرو مركا وحاق الصبا إن حرق لون حسي مركا مركا نقول دواقي كرين إسكون لما أنا أيه لما نقول دواقي كرو مركا قصبا إن مركا ولا حسي تحرق مركا أوكي وياي وعقو صارتي أوكي بلايو أبور وحوى إنا مقعسلة لقدرين مقعسفلات كلوي بلايا أبور بلايا أبور بلايا أبور وادي كرتا بلايا أبور وادي كرتا وادي كرتا مركان كبير حنو قدرتا أو نغطو أو تنهورنا شغل عن كدقنو وحي نغنسا بلايا أبور بين نغنسا بلايا أبور بلايا أبور أفصال مالي مكو جرتو بلايا أبور أفصال مالي كو مجرتو إذن مرحة دي سوجين أفصال مالي أري غريب أيتهاي وإنان حريق ولا حسنا نحن مقيسهم أنت بلا بلا شغل كديجا ليش شغل كدي شغل عادي كديجا وين يستنق صوب بعدها بلاي أبور وين يستنق صوب بعدها بلاي ها ماشى أسكديجا وين يستنق صوب بعدها مرك بلاي أبور ها أتر هوا يأرك تنها تنا تنا أوبها تاسي أوبها سحوي سحوي مركا هنا وأرك هسا مركا سيدو كلا واي حاجر وحوى ولا بده الشغل عادي واي مركا أري أري غريبة صباح مركا أري غريبة ضوء صباح هايو حرق بالورد حسينا مركز وقصوا علينا حنقلنا هدنا أوكي وحنقلنا مقع سلاد لقدر مقع فلاد كلا دنا عكمل ده بلاي أبو بلاي ها ها لب أمبروي لب أمبر لب أمبر حال يوجد عيدا ميل آ كجرة على بدر عن تلوجي ما رحنا لقى شاه عيدا كاس إبرة لقى لي صومه عيدا رحنا قالوا لو نعمل لقى أمبر لقى حروة معي مركل لب أمبر كاس على هذا مركل لب أمبر سنغورينا هذا حين قد تسدع عواء سوء حكسة صومه ما بقول راقي كرام سمع سدح أبا أبا سحق ستي مركو حين غني سمركا حريق إن لود لحيس مركا قصب جي مركا لبا أمبر إن دار مركا وحريق لحيس بس إن غني سمركا إن سدوا كله واي أوكي واي هو قصة عن النا وحاق سيح هذا إن مقع سلاد لقدر مقع فلاد ملا أول لبا أمبر وحاق سيح كله واي حوي لبع عيدا عيد ميل دجان ولا بد يعني تلا صوق عليه لقى حرواي ولا بد لبع عيد رح صوق قالوا يعني واي مركز هو عيدا بابا ونقسمه بس هذا نقوله مركز مركز ين سيدو كلا واي مركز أوكي ملا أول وكالة مركز ملا أول سيدو كلا واي لبع شغل إسلا يا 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 متقان حواي أيو لا بد لما نكون كوبينهين مركز هدي لقى بحي كودرته وحين نقوله سام ملا أول ere malaawaal la yiraahdo af soomaaliga ma ku jiro mar hadduu san ku jirin oo erwe erab yahay gariiba waxa weeye si aan eragaas era gariib u soo darsameen waa in xariiq u dhaxaysanana malaawaal aan dhahno mar mar xariiq loo dhaxaysan markaas malaawaal malaawaal waxa loo jeedaa waxa weeye af soomaaliga mala waxa leh waxaan la xaqiijin karin weey wax aan xaqiijis ay sugnayn weey أو ما تغنى حوا هاي ولا قياس هاي وي حقيقة دي ما سوقنا حلو ما لنا واحد إني ساسي يوم الأول كسلير خلاص مالك أوكي وحنقول إن هادنا مقع سلات لقود دري مقع فلات كله وقوا هادنا إن دا إن دين عارك جرني وواجب دلودي سياد برد الحياة ذا وحجر جرنين إن دولها هاي وزير هاي ما كسب عليه جري وزير هبل ها قدوم إسكاشون تيجا وحوسو إن دينا هاي وارن دولة يا وارن دولة يا
وعصو إندينا شغادي مسوي شغينايين أوكي مارك إندين والله بدي شغلك للدنيا سوما لا بشغلك للدوم واي سوما لا بشغلك للدوم ما بقول واقع مارك صدرت إذا حريق يقول عيسيننا مارك تصهر مارك حير كاسقك هذا مارك أوكي كسرع حال تاس مارك و توصاص مركو حقو هاي هدي لبا شغل او اسلا اسكو حكسدان او ار غريب او صوبخايو حريقه لو دحيسنايا لبا شغلو كلا دوون هدي اسكو حكسدان ار لو دواقي كرب ما ان حريقه لو دحيسنا مركا خيرك ساس و مركا اوكي حالد لبا وحا كلي او مغا علمانها حريق لو لو كلا دخجيلين كرا مركا اي عاداتو ان اسكو نودنكا اسكو دفنانتا وايا مجا علامانا او كابور ما يسير سيوكا لارسلون ارسلون اري غريب واي سلون غريب واي ارسلون او كابور مايو امبا ان لا اغونين او افكا صومالي ان كمدهين فيري اري هادا هاي ويارك هاغا صومالي هابوك اجيس وكا صومين انك صومالي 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 ereygan maba ahaaba erey mataqaana af Soomaali ku jiro maba ahaaba sinnaba ugu majiraba du sidan ku qoro markaas maxaa kamida erey sidoo waa kan marka fiid hadii xariiq la bixi waya fiid dhoror marka xariiq ka bixno fiid dhoror ereyley af Soomaali maba ku jiraba marka ereygan marka waxa uu ahaa fiid horor hay fiid horor maxaa leeyahay ada laba dhaqay qane fiid horor fiid horor aan waxa loo qaadaa xayawaanka sida waraabaha oo kale ee habeenkii xoolaha marka ay doonay xoolaha ku soo dhaca maya waa sax waa soo dhaw waxa la yiraahdaa miiga waa aragteen miiga markii la joogo deegaanadu isma laha misalan meel baad deegaan ku dhacaysa meeshaas wax ka dhow ma jiraan cid ka dhow lama arko deegaanteed aad meesha xoolo geysatay wax aad dariso kula degan ma jiraan waraabu waxa uu ahaa isla markiiba xoolo ku soo dhacaba intaan la gasageynu ka kala booba ka war intaan ariga aad gasageynba booba ka kala iriya ka war ila meesha cid la waa moogta marka kaas cid miiga marka la joogo waa la isweeshada moogta miiga sida badan degma degma loo degaa baalka la iska weeshada xoolaha la iska la weeshada cadawka la iska weeshada marka miigu degma degma u degan marka marka adigu adoon degmaysan baad meel iska degtay oo iska barwaaqa marka sidoo kale waa marka fiid hor kaasa la yiraa marka waxa yiraada waraabaha noocaas oo kale inta ariga xerada la geeyay durbadiiba fiid kala boobay ariga fiid hor kaasa la yiraa marka waxa leeyahay meeshaas waa meel khatar ho waraabaha waxa joog fiid hor raha joog la yiraa xoolo lama geeyi karo xoolaha okay ariga marka u fiirsiya ariga fiid horor way Soomaaligi saxaasaas oo mugta arigana waa lamaane ya fiid magac waay hororin falki waay soomaan ya hororin fal waay soomaan marka xariiq ka bixino dhaabo eriga waxa waa daadi iyo haddii marka suur dhaabe noqonayaan fiid dhorbo noqdo marka erig si loon weeyo Soomaaliga baa ku ma jir soomaan waxaana loo qoraya sidatan loo qoray marka soco okay waa kuwaanu erida marka magac saleed lagu diray magac farad weeyo fiid magac waay hororna waay ina waa falki wa soomaan magac faleedku waay sidee loo qoray marka fiid horor saa sidoo qoraysa marka xariiqadu dhaxeysiinaysa fiid horor saa soo noqonaya okay okay waayahay kan asigana waxa waaye xaaladda labaad waxa waaye waa magac saleed lagu diray magac saleed lagu diray magac faleed kale waa ina sidoo kale maxay tahay ha may waxay ahayd ha magac saleed lagu diray magac faleed lagu diray qurub waa soomaan ma yarga waxba iga khaldan maxaa ya qurub kan jiray afan kan kasar afan kana jiray afan ya kasar asigana kaas kana kasar kaasan jira saxwe qurub kaasan jira saxwe ha saxwe
وحاوي مقع سلال لقود دري مقع فلات كلوي مقع سلات لقود دري سومين أوكي وحاوي نرفوف وها مقع سلال لقود دري مقع فلات وصحوي وصحوي أوكي أرجع مركب وحاوي أرجع مركب نار أرجع وحاوي نار أفوف ويرد هذا نكبر حنا بلاس كحنا غنايا نار أفوف ارغو اري نارفوفون غنا نارفوفون مجر يا نارفوفون اري سلومبا صباح سومه ارغا سومال ما بجورو مكاس ما دام اوساس نغنايو اسين سو كلي نار افوف نغنايو نار افوف سومالي وحال ويرا دا تدك بلاد اسكو شدوي تدك ددك اسكو ديرا تدك ددك اسكو غبال يرا هبل وا نار افوف بلا قبوي تدك اسكو شداوي معنيا مركا نار افوف ساسو مركا حاجه هدان اللي جحو نقنايا نار فوف بو نقنايا نار فوف نصمالكم ما جرتو اوكي وها قوسو هدانا مغاصلاد لغو دري مغافلات كلي فالامر وي صومالي ولا سعتين وليه هي فال مغدبه وليه فالامر بوليه فالعادي بوليه صومال فالجوغا فالتي صومالي وحس ولا سو دي صومال مرك فالامر سن اغرينا هدان كبخنا كو درت وها نقنايا فالامر بو نقنايا فلما مرنا أي عصب ويا بسوما لما أري غريب وسلم ويا بسوما أري أن الأقوم ويا مر فلما مربون غنا يا مركز صادرت هاد سوء فالأمر أن نقضه وأنا تحرق ولا حسينا مركز فالأمر ساس كون غنا مركز دب أري سلم أن نقضه نغنا يو أوكي تناو حاوي مقع سلا اللي قدر ينام مقع فلات كلوي محيط هاي على الأذيك على الأذيك ويا أري أصلا نسي على الأذيك ويا قف كحوغا قلبي أذق وحوجا ماركتيو ترى تدي مسيم يخلع ضن ويس كأويان مكته ضن مأويناي مركز على قفقة سقفقة وحلي ذا وقف على الأذق بعيرة مر مركز أرجع هدان الوجود دري على ما صار نحن لكن وحنا قلنا يا على ولديك على ولديك بون قلنا على ولديك بون قلنا على ولديك بون قلنا يا أرجع أرسل لهم واقف سمالك هم جرو صادرت هاد وحال القرية علول أذيك حريقة لون حسينا سكان سو كله أوكي وقصو عنا إن وحنتجي إن هذا أنا مقصر اللي قدر مقفلات كله وهس هولات هس هولات هس هولات حالي ده مركب بدر كتب عينه بيرت أم تب عينه هسه لقاضو مركب أرطل آمين إن هسه لقاضو متقن حو هاي مثلاً وحكم ده سلسلة وحكم ده هاي واجي استعمارك وضل كان إيماني وضل كان استعمارك أسوق لي صومالي لو مركو رموقت ضل كان السهم على قوم رموقتين ضل كان ما له سهنين أي مدد درا ضل كان له سهنين لا كنت أصلا كل واحد ضل كان له سهمين أي تد عضان وسيرك الجوش عند ضدك ضل كان أو لو أقول جري نكان لعق فربضنا وات ضل كان سهمها يا قبيل كان عيدن كقرنا وقتجا يا قبيل كان أنت لحم رايو وارك قرايو وحق وريسنا يو العقد بدون بحناية سجن أمان بالسن واقع صدق أمان مجر مكت قبيل دول ذم مجر مكت مركو قبيل كان كتير تقول قبيل كلو تجايب قبيل كلو أنت ورق لولي وحارة بأن عيدان قرط قبيل هو شد وعدم يست مكت قبيل كلو تجات وأن عيدان كلك قرنا مركز قبيل كلو ريج مركز مركو قبيل كاس حاله هجري أب عيدان كاس مركو قط حاله هجر أبان بال هجر مركو أبان بال هجر مركو مركو سومالي دو markii arkeen gaaladan wadan ku soo noqonaysa dareen ba gala markaa nin baar ta ku salsala markaas wuxuu wuri markuu arkay gaaladii oo arkay wuxuu wuri wariyagan waraayimid wariyagan waratiga waayelka oo markii kac tub socolayra gud la yiraado yaqaan qayso isqabe markii la yiraahdo ratiga suu markii dabraay ratigaas wariyaganka ah oo afka yaqaan ah wariyagan leeyra markuu waayirti waayilka way markaas xuuri artigiisu ku sansala markaas xuuri wariyagan waraayimid warka hore war soo dhaaf duulan la war oqoonin iyo waayil qolof la yimid uu haa wuxuu leeyahay waagi birisamaadka heed waxa uu hay an yaa adu meeshan boqrada ka ajirni oo meeshan xaw hay umada xaw hay an yaa adiga nagu tirseen duul dhaaf buli markaa marka xaalad cusub ay la galaawulay markii ah sumaan wariyagan waraayimid warkii hore war soo dhaaf xaaladu is beddeshay waayaa
حالات عثمان قلنا وسمن دولا لور أغوني باي مدور قال أبو جوب بجاله أفكوه دي لقرنين بات مدور هلا كاكفة بيسا راتي غنيكو يستفيقيني كورا راتي غنيكو يستفيقيني دولا لور أغوني ليو وهي الغرف الهايم وهي نوين البيجات كتال ودقن كيف دات كان وابس دات سكودان سمين نوين البيجات كتال مدور مرك مرك حالات خاطر إني سوصعة أصعد علي مرك مرك كاسا علي رهي صولات كاسا علي مرك مثل أو غير الوش من السنة سوكا علي رهي هذا وركو نينك غير شو أكيل هاي مرك إيطالي مرك إيطوبان تاي مرك لالات هو واتولي يلوما كالاتو غيلا نف غيلا وحي رهي هذا قيل إن كان حرديس أو كجها ما أنت بقول حالات أدلية ده بقول كحالات أديك أم بحرادة كجها المويه تلقى إسكالي تلقى سمودو ده كطال بقول هذا بيا شو بكرتي قيل معلق شو بكرتي ما شو بكرتي هل كلمة رجيك كرت حتى كلي ذات مرك طلبة شو سومن مرك هي قلنا تهنا كلي قام مقال كرتي هل قيل مقال كرتي هل قيل كلي إن تلقى شمويه سيدي والحر أري ما كلي قام مقال كرتي موقت markii cadawla tagana tii kale kama soo dhici kartid markuu xawri markii taaliyo markii qalanta waya markii tobanta iyo markii lala tago oo cadawla tago waa toleeyo looma kala tago tolba markaas uu ka caway tolba digiis boqolkiisa uu qalab kala wada qaaday markaas la soo dhicina markaas aan baa rogay markii ceel la geeyay waa la raga dhamaado shubay markaas xar geel tolka ka dhaxeeya maanta di tolka u baahdo di ay gasho maba lagu la tashanayaa دي كونتر هذا ضوء بعد جيلا قصار على قتيرها سليه هاي كحيل اللي بس ما بقول ولا تشانه مكت هذا هو وسوي زعانهم بعد كم عشان بس عانته أم بكويسة لكن تلك أسكال جيل بحاجة الجيل جيل الصمود ده تلكها كتلة يا صمود ده تلكها كتلة مكت مرك ساس وهاس مرك تاس هاس هولا ده مرك بيرها سيدو كلي بيرها له واقع سالي مرك مرك هاس هولا هذا أفيرسو هاس ده كده تذكر بحنو بحنو غنيسا هي شولات بين غنيسة هي شولات هي شولات وأري هو هاي عن الصومال الأغنية وياه الصومال اللي ما كل يوم لقى أنا غريب ويا صومال لكن ما كان كله جوينه محور نقضي هي شولات بين نقضي صومال حريق ده قل عيسينيسا ما كان صورهم عبجلة أست إيو هذا ديل السوح السين كيوحان له هذا ديل السوح الشاب الصومال يا صومال سيسن خالد خصولي وأنا قل عيسينا حريق قل عيسينا مركز أوكي وقصوا علينا أوكي سيدو كله وحاوي إذا ما قاعد سأل اللي قدر ما قاعد فلت كله وإسلام ريدن تصلون ما بدينني وحاوي هل أبور تذكى هل أبور كا وذكى وحورية هل أبور كسوقان تكلم ما هي نما فكر عصب كيناي نما قرش عصب كيناي نم أي مجال يجلس هل أبور كجلاية سوقان تكلم ما سوقان ترى هل أبور إلا لكن ملك هل أبور كملك سوق جلاية قفك أفكار تعصب ضدك يسهل ينسي سهلهم كهلا هل أبور ليلا مركه هل أبور هذا كبيح إنه قدرته وحنا غنايا هل أبور هل أبور بون غنايا هل أبور إيرس اللون ويا أي أصلا ماله كجرا ويا مركه سي أو نقد إيرس صح أصلا ماله كجرا مركه الغرايا هل أبور حريقة مدعسين هنا أصلا غنايا أوكي وقص عننا صلاة كلا وحوي ها بر أجورا و مغسل اللي قلت دري اسمه مغسلات كلوي تن و مغسل مغسل اللي قلت دري بر و مغع جوران و مغع و سلدنوي كجيرجرت الصومالي او العان اللي يغانو و كميد سلدنوي او خوغه بن الصومالي اي هد و سلدنادس جوران وحي اهاين نمنك دلك الصومالي اوديد ان بورتغيس عقا دغتي اهاين بورتغيس افريقيا ده بريو دن وقبصد عربو دمو سو قبصدي waxay kula direen baraa kula direen baraa way portugis asri wata u jureen ka isku helay ebrel isaga dhig sana waa lagu laasna waxa uu laay portugis arru magaalada ugu barka dambe waa gubay arru ku meesha iska arru muqdisho uu soo dhawaa way ka waran markuu arko badaw ka uu meeri jiray madaafiil ku soo tur jiray marka saadarteed portugis meelo Soomaali ka caga dhigay tabo qortigis afriqo orobigu xog badna waay meelo Soomaali ka cagadhig waxa laga sheegay Zeyl oo gubay iyo Baraw oo yimada ka jirta bis caga kala Soomaa dhigan ba nimanka u diiday nimankaasi ay markaa markuu jiro kan xog badan bay ahaayeen jiraanka waxa ka lagu amaanaa
نمك قال هاي أو ودنك كسود درج نمك كعبين وق هاي وحكر لوشة أمان طوطة كمذا وحي كانن صنع صنع أن صومال اللي قول بي كانن وها إدل كعيال اللي قدو دلكو دل وحكي طالع عيال رجع عيال جرب بكو طالع وحي هاد بالي هذا سلطان ذي أبو حجب بدن سلطان ذي به أحمد جوري كدم بيدلك صوم رئي هاد بالي هذا أفر صد بلاشان سلطان هذا الشيء أحمد جوري كدم بيدلك صوم رئي هذا سدح بوليو أفرت ميدا السنة ذات سمارك أنتم سإيمانين إيه أحمد جوري مرحلة أود حيسي بقتوين كصوب حكم هذا هاي مرك مرك نيم حجب بدن بيأهين يا كه كورة تكور رول كابل وفي ذا الوقت عاش بيل أم باجرت لكن عاش هو خطر وملا ومنع لقى أبو رأي كسمية صدرت علاش لن نضله كباس وحال علو جرم بلو يقنا وحال ياب كل هاد وإلى الآن إحسان سمي ضدك هذه جو إحسان سمينين نمن كاس وحي سميين وحي سمي جرين ضد يغان قاب كعلاش اللغة دي بنانك كينين مركا قبيلك ولوير أنك أقاسك ولوير وحالي هاي ديغان كاقع علو قضايا ضد كانان كو قضايا تتكا وانا يقول انت عيلك لو قودو وحو باهين وانا سيسال لي مركز تتكاس راشين فرسمدي وطان يقبري قلبي وطان عيلكاس انت لو قودايو قبيل كان راقبا سلطان كان يوغاس كان عردن ديغان باقبا عيلك مركو بوغو بيي كينو عيلك عن شوربا لغا قادايا بوغور كان قادايا بوغور كاس الدولدو او غيا مركز إحنا وكر يا بنا وإحنا دولدو قينا يا بركو حالي هذا بغرتو يصو مر صدق هو مامور في عم بقى حاير ضدك بقى ضدك مامور قلي بتي وقت ضدك إني يوك اسم مامولان بس أدرت حالي هذا أيضا أجوران أو مال دجنا مجرم بالي هذا أيضا كبغر كان وحس أيضا بوس مسناي العجاء ضدك حوالا قاضي بيها لقى قاضي على لقى قاضي جري إحنا دولدو لقي جري بركو سادرت حالي هذا سادنا عجيب هاد بركو مركب بير أجوران مركب بير مقعواي أجورنا مقعواي لا مقعواي سمعن مركب برو وحنا نغنيسا برو جوران بين نغنيسا مركب تحرق لون حسينين مركب سدر سبب إن حرق لون حسيا بير أجوران ساس إنه نغنيسا مركب إن لغور بوحواي واجوجان فيري دول ده مركب جبتي فيري وحال ياب كله هذا إني إذا كنت كجوران بالغ ياب كور فيري دولة دمرك جبتي قبائلك كرجلين بس طال سومالي سومكت قبائلك كرجلين هذا وحالك شيء عيل واق ملاس يوسمين لكن أنت إنك بضم قبائل خوري قبيلة يسخجر مجر هذا كور فلوك يا كده كده قين لكن حتى قبيلة يسخجر ما بجربة قبيلة يسخجر حجر ما بجرك كور يا مركوا وأنا مك هقاضين مقع مقع سبب بابا مو يمكولي وجوهان لكن وحي أهين سلطانة أول حب بدم يادلك سلطانة وحي أهين حرير كجينا لسه أهين أو متقن أوجي جريج هدية ده بقرات شنو أوجي أهين كورن وأمبساتر كأول رئيس مي أهين عيد سمي سفر مجري مركب نمان عجيب أهين ما كاسو مركب و طريق لكن سلطانة نقول على بحيته طريق لقى ما يمانت وحلقة هايو طريق لما أرمانت أوكي وكسو عنينا واي هاي وحاجر تو كلام مقع سلاد لجود دري هدنا مقع سلاد كلام والله ما مقع سلاد وي هبر أري هبر أري إرجاس وحوي وحلي فروبات واللي بيحلي جو قد أول مركو حالي هذا فروب كاس وحلو يقنا هبر أري بلو يقنا ولا مركي بيره بدر جو مركو تدو بيرو بدرك حوجا بسلا ربان روب كحوجا لو كدعوي مركزي بدرك أكلانين ومركي بس بيرت بسلا ربتو بمرية دال ربتو أي روب وبانت سمين روب كاس كدعة يا وحالي هذا هبر قريب علي هذا روب أد بيرد وجع شواي حجر بدرك مركو أنت صواب بلال ومرك دال ربدي روب كل واي بدرك حساس مدلاي لكن مركو روب في عهلو سيف عم بقول لاي مركو مركو حالي هذا هبر قريب علي هذا وحيل روبات روبات سمين لده كم دوي يا هاور فيك واحد بعلوش صحوي يا واو هو صحوي حقيقة جرتوه مركا مركيسا مركا أريج مركا هبر أريساسو هاي مركا
حلي الصومال أوب يحسوي مركا هبراي هبحون نقول يا هبراري بون نقول أساس هبراري أرجل ما مرك صدر سوين لك الجوي هبر أساس لغروي أوكي وعاجر توكله قاموس أفيد استوكل وعم مقعسلة دقو دل مقعسلة كلوي قاموس أفيد وي ها فضل فضل ها يا ها ها بر وحوي مقع لمانواي مقع ارق الغرب مقته وحوي مقع لمانواي مقته يا وحي سمينين وحي سمينين فيلي وحي سمينين بر وحاجر تقولها لغا سوق داجرت برتاس ميغا لغا يغانا مي دولك دول بر مدمدو دولك ميرها دغحانتا لغا سوق دا ماركا برتاس انت لا تتما او حواهي لميغا مقتهي حد واركتين شربو حاجر تلي مقتهي شربو بر ما جرتو شربو بر فرمشتا كم غدنو ددك ميغا امي شربو هيستان برتاس انت قاتان او دب ساران او كريان عان كو كريان كور برتاس مدو انت لا سو قادا لا شيلا عان لو شيلا المال سيها كور يا والو برت عادي نغنيز شرب عادي نغنيز شرب برت سوداوي يعني برت دخل ودوي واه برتاس لو جيدا ميغا وا لا هلا بيلها دغحانت هوس لا هلا غريها لا هلا برتاس انت لا قاتو لا تومو او وليب انت لو كلي عانا لو كريها المال سيها الما فايو نغن كور وا شربدي حديد كي هو هي برتي هيدو كلي marka waa saas maanta soo xireen birta salaadisiina marka marka wax jira way waa fiir dhaqankeen wax badan baa laga helay magdhaf dhaqanka wax badan baa laga helay Soomaali ay barat magdhaf Soomaali waxay ogaadeen fiir hadda marka magaalada ma waxaan aragnay iyadoo shoroba arinno keen Soomaa laakiin miigu way qiinay kor ilaa marka waxa uu ku dhacaan arkaan birtaas la tutumaya waa aan ari aan aan ari lu kariya ya ولا سمعنا ها كورن مركز صومالي ذو عجيب واي اوكي وكسعنا واي هي برجولان ساسي هاد قاموس افيد وكالي وا مقع سال قدر معك لوي قاموس مقع واي صومان افنا مقع واي مركا قاموس افيد ساس وقول مركا قاموس افيد بو نقرا صومان قاموس افيد بو كانو قرا دد دد كو خريت كو خيرين وانا خريق ودحيس قاموس افيد ساس نقرا اوكي اوكي تنا وكالي اس ارك is arag is quruub tilmaamo waxa uu ahay oo qof ku noqonaa way ya quruub qof ku noqonaa way is arag way marka oo dad laba qof arkay marka hadaan ka bixino caalamada isku darta waxa uu noqonaa isarag buu noqonaa isarag buu noqonaa isarna eri jira ma sida darta weena xariiq u dhaceysana is arag weena dhana okay ka soco وعقبتي واحدة مرك واحد كلامها تبروه وإنه تبرياشة أو لسه عسية إن قرمضان أي كميت هاي مت سد حد مجرمية فيربل يا قيب سد حد مجرمه صعب ال يا ها حالة ده وحالة سد حد محاتي وانا بتسميها ما حالات ده سد حين اسو حغان بها محمد با سليت كم كدي لميا ساس ميا ها اوكي اوكي ها ها غوا صحوه صحوه اوكي اوكي حالات اللي ها صحوه حالات انا ودي اوكي حالات ده حالات سدحات ما انت اسكو قادين يا حريقه اسكو قادين حالات ده حالات سدحات وي مقع لمانها هدي مقع سليت كهوري اي بدخيغا واتسو ارغني او كو دمادو حرف شبناء أو كل أو شبناء أو كل ما ذو ما جع على بعضنا أو كبر لوضو السين السو كله شبناء كله زين حرف كله شبناء أو كبر لوضي سين لو قرأ السين مركز كي كو ما جع كو كو ذو ما جع سلات كهيم حرف شبناء أو كل ما ذو الشغل أنا هي شغل ذو سو أرجع سومن حرف شبناء أو كل ما ذي ما جع على بعضه كل رنانة سين حرف شبناء أو كبر لوضي مركز سين قرينا مرك أفرز سؤال مرك سيدا أنشحهم أنشح سمان ما قعوا سمان حمى السفوة حمى السمان يصوم السفة سمان أوكي هذا حادث حريق كبح إنه حريق الوقور بحين غنيز حلب الجبار سمان
حال بجبران صومال كم جرت حال بجبران وحنا ما علمنا وايا وحنا ما علمنا صومان حال بجبران ما جرت مركينا حرق ولا عيسى سوي مر صومان حرق ولا عيسى أوكي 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 كيس أو حرق ولا عيسى أوكي أما ما جع سلاتك أو كل ما هذا حرف شبان أوي ما جع علمنا وكبل لو أستنى سوكل حرف شبان أوي او كان ايو حرف كلي او او كان ايو مرك حرف كلي او كان مرك اسمعها كمذا سيدي جيد هندي او كلي جيد هندي جيد هندي واتقان جيد هندي مغالك بعصومين هذا حريق كبحي انك ورن جيد هندي مجيرو يا جيد هندي قاتقين اصومين جيد هندي بو نغان اصومين اذا وانا حريق او لحيسي سمر جيد هندي لوان نغان هو عاد اصومين جيد هندي ساسون نقرأ مركز حريق لو دحسنا يا أو لو دحسنا أو سأن لو ملينين إني لبضان شبنة يهين حرف لبض لاب ما سمعه وحنا لو قرأ يا سيدا كعد سيدا أي وقرين يهين أو تصياش أو حواس شهدا كجرا أو كسرع وكو أنا مركينا أوكي أريد وقت صلاة أوكي تنو حوي ما قصير اللي قد درس في اللي قد درب حكم هذا أنشح حموي أنشح وهو حب ما قعوا سمعه ما هو تلمان توه سمع سيفدوه أنا شو حمساس الغوري سب براس على بعين ساس الغورة أوكي أوكي ويل الآن سمع ويل هذا لا بد براس كبيحنا لا بد الله حلو قادين اللي بجبرين الله قادة سمع إلا لا كوا اللي بجبر سمع حلو قادين اللي بجبرين الله قادة سمع ما رأى ويل حريق الآن بغوري سمركاس وأركي ساد غوري أوكي أوكي طول الآن على مدى سيدو كلا سيدو كمان عسلت عادي وسفل ودروه سمع طل الآن طل يلا دي تي كلا حنو قلنا سا لا لا بجبر ربع صباح سلا لا بجبر لا مجد طل لا طل الآن بساس الغور اسمك أوكي واقص أوكي وحكم هذا ما عسلت ودري أو هذا اللي ودري أو حوا هاي سفل ودروه وحكم هذا تاع ضروري هذا كبر حنا بس حنو قلنا سا دا لا بجبر حنو قل دا اللي لا بجبر تلو قاضها منعها تاع ضروري سمع أوكي وعاكل كمذا معسلات اللي قلت دري أصلاً معسلات كلا وحكمذا موسكوريو موسكوري أو يتغنين نوع موسك كمذا واي موسكوري على غير هذا موسكوري هذا اللي قلت براس قد أكبر حنا بقدر أكبر عن محاون غناية لبس لبس أصابع لبس أنا أصلاً مبلغ ما بكون جرت وصمان سأل بجبر ما جرت صمان إذا درست وين أقول حسينا حريق أقول حسينا وين أوكي حالات دقال انتن حالات دقما ليا انتن حالات كدقا حالات دقال حالات دقال واسقرنسين وطبها دقال لو غلو حالات دقال باليرادا وطب طب دقال واسمن حالات دقال طب دقال واسمن اوكي مركا اذا سدو كلا واي لبد دهدي ان كبخنو كو درت وحي نوقنسا دال بجبر بين نوقنسا صحنا ماها صدرت وانا كد وانا كل غوينه يعني سوكل حريق لو دخيسيو اوكي وعاكو صورتك دي سوكل مغعسلاد لو ديري هدا مغعسلاد كلا وي ما هي نوقنيسا انا رونير غود قال ما قعد تيلو دغما ما قعد واسما شبلاد هوسه كم شبلاد دخيكمتا رونير غود قال لي مره حدان بلاص كبخن بو كدرت ان كبخن ما هي نوقنيسا لبا نابي نوقنيسا وحا لو قاد ان لبي جبري با لو قاد ما راه مره حريق لو دخيسين الى مره yana soo kale run rugusa soo qoraya okay waxa jirta badac erga inta laga meeqan laga bariya laga yaqaan ree bariga waxa ku leeyahay warriinka waxa ku jira boo badac u jira lugu leeyahay badu adawya badac wafan waa badac dilani baday badmare waa badu yaqaan oo kalumaysta way badac ka sala ila marka ree bariga soo yaqaan marka marka badac sad qorisa marka waxay noqonaysaa marka waxa hadaan la isku waxay noqonaysaa inay labada kaanaysa amba ereyo lagu dhawaaq kana buuxta noqonaya markaas aad dirteed inay waa in loo dhaxeysiya xariiq waa in loo dhaxeysiya okay jirroorsi saa inoo magac salaad lagu diray magac salaad lagu diray okay maxaa kamida jirroorsi somali jirroorsi maxaa leeyahay jirroorsi ay يا
فيري وحالي إذا مثلا هدي أضو سكجرين يدلو ورفت إيه أضو سكجرة هذا أركت يدكو صعطة صعطة لا بس اسمه لها نيسي كورن أضو سكجرة هدي يدكو دعضو سفع عنه بوديكو قليسة جركو مقاومة سمينايو لكن هدي أولكو صوص أركي يزبرك جركو مقاومة سمينايا ويس أرورنا مركز ودفاع مركز مركز حالي إذا أرورنا جركو مركز أرورنا يو أي جركو رسلي مركز جركا إس أورونا مركز وإس كدي فاعة مركز يا لكن ديك هلا وش بقول تجيز مركز أظن أقولين ديك هو لعب مركز هاي جيرورس اللي يرا مركز جيرورس مركز هاي لوجد مركز مركز هاي جير مقعواي جيرورس وافلك الصومان مقعفلتك واسومان هذا لبا لبرة سوحك شت الصومان وحاول قادنا إن لبرة إلا بجبرين لو قادنا منعها شادست إنه واحد رجع ودعسين أوكي وأكسر عن رئيس ديو كله وحواي حد دافس سو كلوي حد دافس سو كلوي ينوك وحاي ومقعفلات مقعسلات وجود المقعفلات واي حد لا فحسن السادة صون غنا مركز حد ومقع وصمة ضافين ترى وفلك واي مركو حوي حدي أن كبي إحنا تنا لبدأ بين غن سحقة أما بقول جمر أواق كرام مركز مركز وحين غنا سأنا حرقوا لحسن لأن حد دافوي أوكي نبضون هذا هو استغني نك ولي نبضونا مركا نبض سيال لغرائن مرك حدان لابد دا اسكو حجنه نبض مقع واي سومين دوني دفل واي يا وهم مقع فلات سومين مرك اسكو حجنه حلو قادنا إلا بد إني لابد جبريه مرك معها نبض يدوني دوا سومين حريقا ودع سينا مرك اينا سو كلي اوكي تانا سيدي وكلا وحاوي مقع سلاد لقدر اينا مقع فلات وكسعو وهي سولاد وصو هران تسهران وصو ارنبتاس يا تسهران هران وصو ارنبتاس أوكي، أقدام بنتي، لما أنا أفكر سوامارجا، هذه سداس، سكديون لغرو، قرال كيسو وحباك كديمن، مركزها وحباك خلدن بني لها، حباك خلدن، فك إن شاء الله تعالى عشر كعقب وعقبة كيسو مركو وكرو، عقبة عشر كمركو عويتها برا وحال لدون إنه أرض المنطقة نحول السعودية إنه قرمضان كميت كأه كميت هاي قيبتها قيبت مجا علمانها عن لسكو قرين بيكملت هاي وحريق لود حسيو مركا لقرايو مجا علمانها آه سيها دبا عشر كسيف يعني لوجو فهمه وإنه أرض دبا تب برياش تب برتياش وقدرة وكل قيبيا لور قيبوت وسد حذان متقن سيرك صبحنا ومجا سلة لقدرة مجا سلة كله لقدري حو هاي أين أين كان مركز مع كله وعصب ري عصب يكينا مركزية يكينا يان طبعا مع عسلات لقدر مع عسلات كله وعصب يكينا يان مع عسلات لقدر مع عفلات وعن حوهاي عشرة كوجر بيكينا يان قرب لقدري مع عسلات لقدري وسنا عصب يكينا يان إن أي ويرد لما يصير سوق لينا ولا قدونا يا هذا وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.